بلوچی زبان ءِ ورنا فکریں افسانہ نویس اصغر زہیر نبشتہ کنت کہ نبشتہ کار چاگرد ءِ ایکسرا مین ایں، ڈاکٹر نہ ایں۔ آ ایوکا چاگرد ءِ اندام ءِ سلکاریانی ایکسرایا کشیت ءُ نادراہیا شونائی۔ علاج ڈاکٹر ءِ کار ایں۔ گژن ءِ شیدائی۔ ہونک ءِ کارسر ءِ وابجاہ دار ءِ چکوے کہ آئی ءِ دروازگ ءِ چوکاٹ ءَ کمے بستر یک کوہنیں ٹیوب لائٹے لگوک انت۔ کوٹی ءِ دروازگ ءَ چہ پد دانکہ چپی کونہ ءَ چہ دار ءَ جوڑ بوتگیں تلوے کہ شپ ءَ سنگت ءُ پارٹی نند انت، گپ ءُ تران ءُ پتائی کن انت۔ تلو ءِ درنیامی سنٹ ءَ مزنیں شریشے کہ گوں تلو ءَ انچو نزیک انت کہ مردم آئی ءِ بنڈ ءَ تکہ دات ءُ نشت کنت۔ بزاں کوٹی، تلو ءُ شریش چو گوشت ءُ ناکنایاں۔ کوٹی ءِ راستیں کش ءَ آپ ءِ مزنیں ٹانکی یے کہ آسن ءِ پادگانی سرا انچو ایر انت کہ گوشئے بادشاہے تہت سرا نشتگ ءُ سرجمیں رعیت ءَ گندگ ءُ چمشانک دئیگا انت، بلے بے وانک ءُ بے زبان انت۔ ٹانکی ءِ نل ءِ پٹوک چو مزنیں مات ءِ کاپر ءِ چیر ءِ درنجوکیں مشک ءِ پٹوکایاں کہ مدام پٹتگ انت ءُ زردکی ءُ برے برے سیاہکی گوبز پر لچوک بوتگ انت۔ زمین ءُ نمبگ ءُ سارت بوتگ کہ چرآئی ءَ بازیں مور ءُ لیلکاں وتی تن ءِ پروشگ ءِ منزل آسر کتگ۔ چوکاٹ ءِ سربر ءِ ٹیوب لائٹ کوہنی ءَ ابید اوں سک روژنا انت ءُ وتی نزیک ءُ گوری چاگرد کتگاں۔ پرچا کہ ہونک مدام آئی ءَ ساپ ءُ پلگار کن۔ من ہوں ہمے تلو ءِ سرا پیریں شریش ءَ تکہ داتگ ءُ نشتگاں، نل ءِ پٹوکاں چاران ءَ وتی بلک ءِ مشک ءَ گیر آرگایاں کہ آئی ءَ گوں گوازاں گراستگ ءُ شر کتہ۔ گڑا داں سئے سئے روچ ءَ ہوکارتگی، پمشکا آپ ءِ ورگ ءِ وہد ءَ مارا ہکلی داتہ ءُ گوشتگی کہ من پہ واری ءُ جزائی شتر کتگ، شما اشی ءَ پچ گوج مہ کن ئے۔ من ہمے پیما لائٹ ءِ دیما نشتگ ءُ وتی گوست ءَ جیڑگا اتاں کہ ہدا بزانت یکے نل ءِ بنا آپ ءِ ورگ ءِ نیمون ءَ اتکگ ات، بلے لائٹ ءِ روشنائی ءَ کہ دیست گڑا وتی راہی بے ہال کت ءُ گوں لائٹ ءَ حوالہ بوت۔ تانسریں شپ گوں ہمے لائٹ ءَ گر ءُ بندان ات، برے انچو سما بوت کہ گوں آئی ءَ جنگا ایں۔ برے انچو ڈیکی وارت کہ چو کلونٹ ءَ سست ءُ بنا کپت، بلے پدا اے ولائی ءَ پاد اتک ءُ لائٹ ءَ گوں سلے ولے بوت۔ ہر وڑا کہ منتگ ات، وتارا چہ لائٹ ءَ دور ءُ گستا بوہگ ءَ نئیلگا ات۔ من ہوں شریش ءَ تکہ داتگ ات ءُ ہمے دلکشیں ندارگ ءَ گوں ہورتی ءَ چارگا اتاں ءُ دل ءَ ہمے جیڑگا اتاں کہ بچار رژن انچیں چیزے کہ ہرچ کس ءَ دوست بیت، بلے کسے ءَ رسیت ءُ کسے چرآئی ءِ شیرکنی ءَ زبہر بیت۔ کسے بالو ءَ چو وتارا ندریگ ہم کنت۔ ہمے ندارگ ءَ چاران چاران ءَ واب ءِ شیرکنیں امبازاں شتاں، بلے وہدے اناگت ءَ چم پچ بوتاں داں سہب ءِ سر ات۔ گوات وش وش ءَ کشگا ات ءُ شریش ءَ ہوں موجے پر ات۔ من دوشیگیں کسہ اوں چہ دل ءَ برتگ ات۔ چماں لتاران ءَ پاد اتکاں ءُ دیم پہ سواساں شتاں کہ پادے کناں ءُ نل ءَ دیم شودگ ءَ رواں، بلے وہدے کہ سواسانی نزیک ءَ رستاں داں چاراں منی سواسانی دیم ءَ دوشیگیں بینگ ءِ مکسک چپی ءَ کپتگ ءُ مرتگ ءَ۔ اصغر زہیر بلوچی لبزانک ءِ پڑ ءَ آزمانکاری ءِ جہت ءَ زانگ بیت۔ گونچان آئی ءِ آزمانکانی اولمی دپتر ءِ نام انت کہ 6 سال پیسر بزاں 2014 ءَ چہ رئیسی چاپ ءُ شنگجاہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ ہمے کتاب ءِ تہا آزمانک، راجدپتر، تکنیک ءِ سرحال ءَ شرف شاد اصغر زہیر ءِ بابت ءَ نبشتہ کنت کہ گونچان اصغر زہیر ءِ آزمانکانی اولی گچین انت۔ اصغر زہیر ءِ آزمانک نبشتہ کنگ ءِ عمر اینچو دراج نہ انت، بلے آئی ءِ آزمانک کساس بلوچی ءِ کلیں تاک ءُ ماہتاکاں چاپ ءُ شنگ بیتگ انت ءُ آ بلوچی زبان ءِ لبزانکی ہند ءُ جاہاں آزمانک نویسی ءِ باوست ءَ شری سرا زانگ ءُ پجارگ بیت۔ من دلجماں گونچان ءِ شنگ بئیگ ءَ پد اصغر زہیر ءِ لبزانکی کد ءُ بالاد چد ءُ گیش بزتر بیت۔ گونچان ءِ آزمانک گیشتر بیانیہ ءُ گواچنی دروشم ءَ نبشتہ کنگ بیتگاں۔ اصغر زہیر ءَ ہر چیز ہما وڑا دیستگ، ہما وڑا نبشتہ کتگ۔ ہمے سبب ءَ آئی ءِ کلیں آزمانک مئے جاوراں انچو دچار کپنت کہ پمیشا گیشینگ گران کپیت کہ کجا مئے چاگرد ءِ احوال کٹنت ءُ کجا آزمانک ءِ سیمسر بندات باں۔ وتی گپ ءِ گیشینگ ءِ ہاترا مارا اصغر زہیر ءِ آزمانکانی سرحالاں یک نگاہے جنگ کپیت کہ آہانی سیادی گوں بنی آدم ءِ ہما جیڑہان انت کہ ابد تا ازل گوں آئی ءِ چاگرد ءَ بندوکاں۔ مہر ءُ دوستی ءِ کسہ بہ بنت، کسے منی چماں بزوریت، کوہے سرا کپت، کسہ آسر، سبک بنگیج، گڈی راہ کہ جنس ءُ نفسیات، آدمی کرد، گل ءُ ژلانگوک، ورنائی ءِ زہر، شپدست، چاگردی نابروبری، ظلم ءُ زوراکی ءِ مزد پہ نیتیں، اوور ایج، گژن ءِ سوک یا بلوچستان ءِ نوکیں سیاسی چست ءُ ایرانی پژدرا نبشتگیں آزمانک گونچان، اے دریا کسی میراث نہ انت، آجوئی ءِ بام بہ بنت، ہما جیڑہ کہ اصغر زہیر ءَ پہ دل ءِ گکانی کشگ ءِ ہاترا گچین کتگاں، اے بنی آدم ءِ بنکی جیڑہ انت۔ اے سرحال ستر کوہن بہ بنت، نوک انت، پرچا کہ ماں ہمیشاں بنی آدم وتی راجدپتر ءَ پولیت، وتی راہ ءَ راست کنت۔ داں گرند ءِ توار ءَ گڑوکیں مالدار ءِ جن کڈکی ءِ تہا وتی کاردار ءِ امبازاں پناہ زیرگ ءَ نز کئیت، ڈی ایچ لارنس ءِ کسہانی شہار دراج بیت۔ داں بنی آدم وتی سرمستی ءُ ابیتکی ءِ رازاں در نہ بارت، منٹو ناگمان وتی عینکاں گوشاں مان جناں، دیم ءَ ایریں کاگداں روک روک ءَ چارنت۔ داں چاگرد بنی آدم ءَ را یکیں زند ءِ تہا ہزار رندا مرگ ءِ تام ءَ چاشینی، چیخوپ ءُ منیر بادینی ءِ ارس نہ بداں، ءُ داں گلزمین ءِ بچانی ہپشتی دیار ءُ ماتیں وطن ءِ برگ ءِ پندل سازگ باں، اصغر زہیر آزمانک نبشتہ کنت۔